السلام علیکم. ایک مکالمہ ہے جی آزادی پر، ایک نظم ہے چودھری غلام حسین افاقی کی. ایک جوان چلے آزادی کی جنگ لڑنے واسطے، تو اس کو اپنا خاندان نال مکالمہ ہے. پوت آج توڑی جنگ جاری ہے، ہند پر غلبہ تاری ہے، ہر ظلم کی مت ماری ہے، ماری جنت تیاری ہے. اور ماں بچہ دشمت ہمت ہار گیو، اس کو سکھ قرار گیو، او کالج لنگار گیو، دیکھو کتنو نس کے پار گیو. پوت یہ دیس آزاد کرانو ہے، ہر ظلم نہ مٹانو ہے، امن سکھ بسانو ہے، جھنڈو سبز جلانو ہے. ماں جا بچہ اللہ ہے نال تیرے، وہی حامی تے بحال تیرے، وہی حافظ تے وہی ناصر ہے، نی ہور وچ خیال تیرے. بین چادر کی حفاظت کریے توں، درندہ تو نہ ڈریے توں، غلامی قبول کریے توں، غلامی قبول نہ کریے توں، موت شہیدی مریے توں، دن رات میری دعا ہے ویرا، تیرو حامی رے خدا ویرا. دشمن ناکام ہر دا ویرا، کشمیر آزاد کرا ویرا. بھائی چاد رلتی لے آنی ہے، ہندی فوج نسانی ہے، ہند کی ختم کہانی ہے، کشمیر آزاد کرانی ہے. ادی دعا تو کرتی رہیے، اماں نہ بھی گل کہیے، نال ہمت بچھوڑو سہیے، ان میں بیس نہ روتی رہیے. بین ویرا تیرا تے واری ہوں، تنا تے مچھ پیاری ہوں، ویرا تیرا تے واری ہوں، تنا مچھ پیاری ہوں، تے ویرا کیوں بساری ہوں، نہیں اج تک ہمت ہاری ہوں. جنگ جنگ نہ تد تک جاری رکھ، پاویں کرنا پے جتن لکھ، دشمن نسنسے بکھو بکھ، رڑتا مڑتا دیکھیں اکھ. بھائی میری دیتی توں جور نہ، آزادی نہ سمجھیے دور نہ، یو مارو جہاد آزادی ہے، کوئی نکو جیو فتور نہ. بین ویرا ظلم توں ڈریے نہ، غلامی کی حامی پریے نہ، کدے ہمت اپنی ہریے نہ، دیکھ ظلم نہ جریے نہ. بھائی اس ظلم ماں نی جان، میرو پکو ہے ایمان، نالے ہادی پاک قرآن، اسلام اپر ہونو قربان. بین ویرا پاویں تو فاقہ کٹ، اپنا اپر چلیے سٹ، پاویں کھوجو گجر جٹ، ہند کو رتوں ڈیرو پٹ. بھائی باجی سید زادی رانی قریش، میں آزاد کرانو دیش، دشمن نہ آنو گرو پیش، پاویں ہندو شو درویش، باپ بچہ جا کے جات تو کریے، راہ خدا کی جیے مریے. ظالمہ کولو مول نہ ڈریے، بینا کے سر چادر تریے. ادا کرو دوہا ہوں چلوں، جا کے دشمن کا راہ ملوں، اس چا ماجا کے کھلوں، چن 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 ظالم جنم گلوں. باپ بچہ اکھیں لو نہیں میرے، کیڑو اکھاں میریاں نال دھرے. بچہ اکھیں لو نہیں میرے، کیڑو اکھاں میریاں نال ہیرے. فاقہ نے کے حال کیو، فاقہ نے کے حال کیو ہے، کتنا پھٹیں جسے تیرے. پوت کر وطن آزاد رہنو، بدلو ان کھٹاں کو لینو، مول ہن ظلم نہیں سہنو، یاد رکھو تم میرو کہنو. باپ تیرو پتھر اسنا بم لگے، تو موت کولو نہ کم لگے، تیر وٹرن پھرن بے کم لگے، سامنے موت کھلی ہر دم لگے. پوت آزادی ہے یہ شہادت ہے، ہم نہ دعاں کی عادت ہے، دعے بڑی شہادت ہے، یہی مذہب دین عبادت ہے. ماں
टोपी लेके करूं दुहा मदद तेरी करे खुदा। हैदरी कुवत होवे अदा तारो तार जाए डहा। बच्चा याद रखिए यह गल सदो रहिए इत अटल। इतू जाइए कदे न हल नमाज मा आवे न कोई खलल। खुद यह गल में सदू कबूली इसने अटनो बदसूली। अर्ज या बड़ो गैर मामूली हुकुम में खास रब रसूली। अमी होण इजाजत दिए न छोड़िए न रोइए न रोती रहिए। अम्मी होण इजाजत दिए न जूरिए न रोती रहिए। उसकी रजा पर राजी रहिए। जो जो दसे सो सो सहे माँ जा बच्चा तेरो राखो रब। वही करे को आप सबब जिया जून है जिसकी सब। लेनी आजादी तम न जब पूत अदा दुआ करो जाऊं। तलवार दादा की हाथ में चाहूं। जालमा को हूँ राज मकाऊं पावे आप लऊ मा नहाऊं। बाप जा बच्चा रब राखो तेरो वही है वाली मेरो तेरो। अपनी मदद आपे करिए दिहाड़ी होवे या रात अंधेरो। दुश्मन को तू लावे ढेर करतो तू कदे नी देर। पावे रात या सुबह सवेर दुश्मन गदड़ते तू शेर। दुश्मन गिदड़ते तू शेर निका अदा पाई गयो है किंगा। बच्चा रब सदे थो जिंगा करो दुआ कामयाबी आली दूर आजादी आवे अंगा।